لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا. هن جهڙيون مجلسون هر روز نه ٿينديون آهن. ۽ الله رب العالمين جي مهرباني آ جو اسان ئي توهان کي اهڙي بابرڪت ۽ بهترين مجلس ۾ شامل فرمايو. ليڪن افسوس جي اها ڳالهه آ ته جنهن مقصد جي تحت اسان هتي جمع ٿيا آهيون، جنهن بهترين مقصد جي لاء اسين توهان جمع ٿيا آهيون، مگر نظر اهو پيو اچي ته هڪ پاسي الله رب العالمين جي ڪلام پاڪ قرآن مجيد جو قرآن مجيد جي تلاوت، نبي ڪريم صلي الله عليه وآله وسلم جن جو فرمان، ڪائنات جو افضل ترين انسان الله رب العالمين کان بعد نبي ڪريم صلي الله عليه وآله وسلم جن سڀ کان افضل ترين انسان آهن، انهن جو هتي تذڪرو ٿئي پيو، پر اسان جي جيڪا محفل آهي، آخر اسان پنهنجو وقت ڪڍي ڪري پنهنجون مصروفيتون ختم ڪري اسين هتي جمع ٿيا آهيون، پهتا آهيون. ڪهڙو مقصد آ؟ ڇا جي لاء جمع ٿيا آهيون؟ مون کان پهرين ماشاء الله بزرگ مشائخ ڪرام جيڪي آهن اهي بهترين گفتگو ڪري ويا. بهترين سمجهاڻي پيش ڪري ويا. امام بخاري رحمه الله تعالي پنهنجي صحيح بخاري ڪتاب العلم جي اندر باقاعده باب فرمايو ذڪر فرمايو آهي. هتي اسان علم حاصل ڪرڻ آيا آهيون، نصيحت حاصل ڪرڻ آيا آهيون، ڪجهه سکڻ آيا آهيون، ڪجهه سمجهڻ آيا آهيون. ۽ علم حاصل ڪرڻ لاء سڀ کان پهرين ضروري اها ڳالهه آهي ته الانصات، سڪوت، خاموشي هجي. علم کي سمجهڻ جي لاء جيسين خاموشي نه ايندي، ماڻهو ڪجهه نه سمجهي سگهندو. سمجهڻ جي لاء ضروري آهي ته ماڻهو پهرين خاموش رهي، مبلغ کي، داعي کي، خطيب کي، امام کي غور سان ماڻهو ٻڌي. آخر خطيب صاحب جيڪو پنڌ ڪري آيو آهي، توهان جيڪو پنڌ ڪري آيا آهيو ۽ اهي ئي ساڳيون هن الله جي گهر ۾ ڪچهريون، گفتگو، کل ڀوڳ هجي، پوء منهنجي اچڻ جو، بزرگن جي اچڻ جو، توهان جي اچڻ جو ڪهڙو فائدو ٿيو؟ اهي ئي ڪچهريون اسان ٻاهر ڪيون، اهي ئي ڪچهريون اسان هتي ڪيون، پوء هن مجلس کي ڪوٺائڻ جو مقصد ڇا هيو؟ بزرگ ويچارا گفتگو ڪن پيا، بهترين نصيحتون ڪيائون، جن سمجهون ته انهن سمجهو، جن ڪچهريون ڪيون، کل ڀوڳ ڪيون، ٽوڪون ڪيون، ڪو فائدو ڪونه ٿيو. آخر انتظاميا جيڪي پيسا خرچ ڪيا، هي هيڏي محفل سجائي اٿن، هيترو سارو خرچو ٿيو آ، ڪنهن جي لاء ٿيو آ؟ ههڙي دور ۾ فتنن جي دور ۾ ههڙيون مجلسون گهٽ جيڪن ٿين ٿيون ۽ اسان به انهن مجلسن کي چڱي طرح سان جيڪو آ ٻيڙي ٻوڙيون. جيسين تائين اسان مجلسن جو پورو خيال نه رکنداسون يعني اسان پنهنجي ته پنهنجو ته وقت برباد ڪيوسون پر جيڪي ٻڌڻ وارا آيا آهن انهن جو به وقت برباد ڪيو. خدارا انهن ڳالهين تي غور ڪيو. آئون سوير کان ڏسان پيو اهي ئي ساڳيون جيئن اسان جو جيڪي شادي ٿيندي آ، دعوت ٿيندي آ، دنياوي طور تي جيڪي مسئلا هوندا آهن اهي ئي هتي معنيٰ اهي ئي معنيٰ هڪڙو الله ۽ الله جي رسول جي ڪلام جيڪو اتي پيش ٿئي پيو بيان ٿئي پيو ڪيڏو وڏو مقام آ جو فرشتا به جيڪي آهن اهي انهن مجلسن ۾ اچي ويهندا آهن. الله جي ذڪر کي ٻڌڻ جي لاء الله جا فرشتا اچي ويهندا آهن. ڪو معمولي شيء ڪانهي. دنيا دار جيڪڏهن شاهه جو رسالو پڙهبو ته سائين جهڙو ڪڪڙ جي مٿان ماڪ جي ماڻهن جي مٿان مثال ڏيندا آهن ڪڪڙ جي مٿان ماڪ. شاهه جو رسالو هجي يا ڪنهن جو شعر شاعري هجي، ڪنهن جو ڪلام هجي، ماڻهو غور سان ويهي ٻڌندا ته ڪو گفتو اسان کان مس نه ٿئي، ڪا سمجهاڻي اسان کان هيٺ مٿي نه ٿئي. شاهه جو رسالو ڇا، شاهه جهڙا ڪروڙين ماڻهو جمع ٿين، اربين ماڻهو جمع ٿين، کربين ماڻهو جمع ٿين، وڏا وڏا اديب، وڏا وڏا شاعر، وڏا وڏا فلسفي جمع ٿين، هنن جو ڪلام هڪڙي پاسي، بلڪه مثال ئي ڪونهي ۽ الله جو ڪلام، الله جي رسول جو ڪلام موازنو ئي ڪونهي. اسان کي ڪو پرواهه ئي ڪانهي، ڪو مسئلو ئي ڪونهي. اسين ڪنهن وڏيري جي محفل ۾ ته اسين ائين ڪچهريون ڪيون، ٻڌايو. ٿورو آئون غصو ڪيان پيو معذرت سان. قسمتي هي مجلسون ٿينديون آهن. قحط الرجال جو دور آ. هينئر ٻڌائڻ وارا جيڪي آهن اهي گهٽ آهن، ٻڌڻ وارا گهٽ آهن، سمجهائڻ وارا گهٽ آهن، سمجهڻ وارا گهٽ آهن ۽ پوء به اسان جي اها صورتحال هجي ڪي وڏيري جي محفل ۾ ته ڪڏهن ڪري. منهنجا ڀائرو! ڪجهه احساس ڪيو. ڦڙي ڦڙي تلاء ڦڙي ڦڙي ٿي ڪري جمع ٿي ڪري هڪڙو پروگرام منعقد ٿيو آهي. بزرگ ويچارا ڪٿان، ڪو ڪٿان آيو، ڪو ڪٿان آيو، توهان کي ٻڌائڻ جي لاء، سمجهائڻ جي لاء، من ڪو ماڻهو ٻه لفظ سمجهي. جيڪڏهن امام صاحب کي، خطيب صاحب کي جيڪڏهن موٽ نه ملندي، ڏسندو ته يار ڪو پيو سمهي، ڪو پيو ڪچهريون ڪري، ڪو پيو ڀڄي، ڪو پيو ڊڪي، ڪو پيو جوٽا کائي. هاڻي اهو به ته خطيب صاحب ته اهو ئي بيان ڪندو نه، آخر ديوارن کي ٻڌائينداسون ڇا اسين؟ اسين ڪو ديوارن کي ته ٻڌائڻ ڪونه آيا آهيون نه. هي بزرگ جيڪي پهرين نڪري ويا، تقريرون ڪري ويا، خطاب ڪري ويا، ماشاء الله قرآن حديث، قرآن حديث، اهل حديث جو مسلڪ ئي هي آهي، قال الله قال الرسول، قصا ڪهاڻيون ڪو ٿا بيان ڪن، بزرگ قرآن حديث بيان ڪري ويا آهن، صاف ۽ شفاف. جيڪڏهن اهو طريقو رهيو، اهو رويو رهيو، اهو انداز اسان جو رهيو ۽ تقريبن اهو ئي آهي، پوء ڪنهن جي دل چوندي؟ جيڪي پروگرام سيٽ ڪن ٿا انهن کي موٽ نه ملندي، هو اڳتي ڇا سوچيندا؟ اڳتي پروگرام ڪرڻ کان پهرين سوچيندا سائين جهڙو شادين ۾ ڪچهريون تهڙيون هتي ڪچهريون، ڪهڙو فائدو پيو؟ تنهن جي ڪري لله في الله، الله جي خاطر، جنهن مقصد جي لاء توهان پنهنجو قيمتي وقت ڪڍي آيا هو، توهان پاڻ به خاموشي سان سڪون سان ٻڌو ۽ پنهنجي ساٿين کي به، پنهنجي دوستن کي به، پنهنجي مٽن مائٽن کي جيڪي توهان سان گڏ آهن انهن کي به سڪون سان ٻڌڻ ڏيو. بهرحال موضوع اهو آ آئون اهو ڳالهيون به مختصر ڪندوسانو، ڊيگهه ۾ نه ويندوسانو، مختصر ڪندس، ليڪن ڪجهه شيون توهان کي آئون ذهن ۾ ضرور ويهاريندس انشاء الله، الله سين اگر چاهيو. آئون سوچيندو رهندو آهيان ۽ توهان کي به ان ڳالهه جي سوچ ايندي ۽ اچڻ کپي. الله رب العالمين جي فضل و ڪرم سان هي پنهنجو جيڪو هي خطو آ، الله رب العالمين جي فضل و ڪرم سان هن خطي ۾ راشدي خاندان توحيد جو زبردست پرچار ڪيو آ. انهي ڳالهه جي گواهي اسان جو پورو ايريو، علائقو ته ٺهيو، صوبو ته ٺهيو پاڪستان، پر دنيا گواهي ڏيندي. توحيد، توحيد جي دعوت، شرڪ کي ندڻ، شرڪ ۽ بدعت جي خلاف ڪم ڪرڻ، خصوصاً علامه سيد رشد الله شاهه راشدي رحمة الله عليه، علامه سيد احسان الله شاهه راشدي رحمة الله عليه، علامه سيد محب الله شاهه راشدي رحمة الله عليه، علامه سيد بدر الدين شاهه راشدي رحمة الله عليه، الله سائين انهن جي قبرن تي ڪروڙها رحمتون نازل فرمائي، هنن جا درجا بلند فرمائي، هنن جي مغفرت فرمائي، هنن کي هنن تي پنهنجي هنن کي پنهنجي مرضيات سان نوازي. دل و جان سان هنن بزرگن الله رب العالمين جي توحيد جي نشر و اشاعت جو ڪم ڪيو آهي. پير سائين محب الله شاهه راشدي رحمة الله عليه انهن جي وفات ٿي آهي 1995. ڳالهيون غور سان ٻڌجو، آئون مختصر ڳالهيون ڪندوسانو، ڇو جو مشائخ ڪرام ماشاء الله سٺا سٺا توهان کي بيان ٻڌائي ويا آهن. آئون چند چيده چيده شيون توهان کي ٻڌائيندس ۽ ان تي غور ڪجو. پير سائين محب الله شاهه راشدي رحمة الله عليه جن جي وفات ٿي آهي 1995 ۾. ڪڏهن؟ 1995 ۾. سائين بديع الدين شاهه راشدي رحمة الله عليه جن جي وفات ٿي آهي 1996 ۾. سال جو فرق آهي. اسان جنهن سال ۾ آهيون اهو آهي 2024. 2024. گهڻو فاصلو آ وفات ۾؟ گهڻا سال ٿي ويا؟ 24 سال، 23 سال، هي 30 سال کڻي ٻڌو. گهڻو؟ 30 سال. هنن پوري دنيا ۾ انهن جو فيض عام ٿيو آ، پر خاص طرح سان پنهنجو هي خطو جيڪو هي ايريو آ، هي پنهنجو جيڪو خاص طرح سان ايريو آهي، انهي ڀرپور استفادو ڪيو هيو. ۽ اسان جو اهل اسان جا جيڪي اهل علائقا معنيٰ دوست احباب فخر ڪندا آهن ۽ ڪرڻ گهرجي ته اسان جو هي علائقو توحيد پرست آهي، پر هاڻ توهان جائزو وٺو، غور ڪيو، پنهنجي گهر وارن کي ڏسو، پنهنجي ٻارن کي ڏسو، پنهنجي اولاد کي ڏسو، پنهنجي معاشري تي نظر آڻيو، پنهنجي بازارن کي ڏسو، پنهنجي علائقي کي ڏسو، 30 سالن جي فرق ۾ اسان جي اندر ڪيتريون خرابيون پيدا ٿيون آهن، توهان اندازو لڳايو؟ ڪڏهن اسان اندازو لڳايو آهي؟ اسان فخر ته ڪندا آهيون، اسان توحيد پرست آهيون، حالانڪه ڪهڙي اها بيماري آهي جيڪا اسان جي هاڻي معاشري ۾ رائج نه آهي؟ ڇا شرڪ نه آهي؟ ڇا بدعت نه آهي؟ اسان جون مسجدون ويران، مسجدن ۾ نماز پڙهڻ لاء ڪير تيار ڪونهي، مايون بي نمازي، اسان جو اولاد بي نمازي. محرم کان وٺي ڪري ذوالقعده، ذوالحج، 12 جيڪي مهينا آهن، انهن 12 مهينن ۾ ڪو هڪڙو مهينو ٻڌايو جنهن ۾ اسان جي معاشري ۾ بدعت جو رواج نه هجي، ٻڌايو. نالو ڪونه ٿو کڻان، ڪهڙي بدعت آ؟ آخر اهل توحيد، اسان اهل الحديث، سچي کُري دعوت آ، شيخين ڪريمين عليهم الرحمة انهن جي وفات کي 30 سال مس گذريا آهن، اسان جو معاشرو انهن ساڳين براين ۾ جڪڙجي چڪو آ. ڪڏهن غور ڪيو آ اسان؟ اسان کي احساس ٿيو آ؟ ڇو ڪونه ٿو احساس ٿئي اسان کي؟ ذهن ۾ اهو تصور صرف سمايو ويٺا آهيون ته اسان جو علائقو جيڪو آهي توحيد پرست آهي، ليڪن توهان هڪ هڪ شيء کي ڳڻيو، اها ئي ساڳيون برايون اسان جي اندر موجود آهن. مون کي ته ڪنهن دوست چيو، سائين هتي ته رجبي به ٿئي پي، رجب جا ڪونڊا به ٿين پيا. اڙي خدا جا بندا، رجب جا ڪونڊا ڇا آهن توهان کي خبر آ؟ اسان اهل حديث ٿي ڪري اهي محرم به ملهايون، ماتم به کائون، ماتم ڪيون، ان کان پوء جيڪو آهي امامن جا اهي اسين صدقا به کائون، يارهيون به کائون، ٽيجها به کائون، ٻارهيا به کائون، پوء باقي اسان ۾ غير ۾ ڪهڙو فرق رهيو؟ اسان ۾ ٻين ۾ ڪهڙو فرق رهيو؟ آخر اسان کي ان شيء جو احساس ڇو ڪونه ٿو ٿئي؟ اسان کي اها شيء ڇو نٿي نظر اچي؟ اسان جو نوجوان جيڪو آهي، نوجوان اسان جو مستقبل آهي. پوڙها ويچارا پنهنجون عمريون پوريون ڪري هليا ويا، ڪي ته هليا ويا، ڪي انتظار ۾، هر ڪنهن کي هلڻو آهي. اسان جي مستقبل جيڪو آهي نوجوان آهي. اسان جو نوجوان ڪيڏانهن پيو وڃي؟ اسان جو نوجوان هن جون راتيون ڏينهن ٿي ويا آهن، ڏينهن راتيون ٿي ويون آهن. سڄي رات جاڳندا، سڄي رات موبائل هوندي، mobile ۾ Facebook, social media, internet, plan, ڊينگ، هي هو، سڄي رات جاڳي ڪري، سڄي رات جاڳي ڪري ڪنهن کي گاريون، ڪنهن جو پٽڪو ڌوڙ ڪرڻ، ڪنهن کي ٻه لفظ چوڻ، ڪنهن سان وڙهڻ، ڪنهن کي ڇا چوڻ. ان کان سواء ٻيون جيڪي آئون ته چوندو آهيان، بلڪ علماء لکيو آهي، علماء لکيو آهي هن دور ۾ وڏو ۾ وڏو فتنو موبائل آهي. ڇا آهي؟ ماڻهن کي عجيب لڳندو ته موبائل فتنو ڪيئن آهي؟ ها؟ هي موبائل جا هي فائدا، هي بلڪل فائدا آهن، فائدن کان انڪار ڪونهي، بلڪل فائدا آهن، ليڪن فائدو جيڪو هجي نه، پر فائدي جي بجاء جيڪو اسان هن کي جنهن طريقي سان اسان استعمال ڪيو آهي، 25 سال توهان پوئتي وڃو. گهڻا؟ 25 سال يا 20 سال يا 15 سال پوئتي وڃو، جيڪا فحاشي، عرياني، بي حيائي، بڇڙائي توهان کي هن جي اچڻ کان پوء نظر پئي اچي نه، پهرين ڪانه هئي. نوجوانن مان ادب ويو، احترام ويو، اخلاق ويو، اهو لحاظ ويو، ننڍي وڏي جي ڪا ٽڪي جي تميز ناهي، ڇا جو وڏو آهي، گاريون ڏي، گهٽ وڌ ڳالهاء، وڙهه. ڇا جو پيء، ڇا جو چاچو، ڇا جو مامو، ڇا جو ڏاڏو، گار جي مٿان گار، گار جي مٿان گار. ڇا آهي؟ هي سڄو اسان کي درس هن مان مليو آهي. فلميون، ڊراما، پرينڪس. هي سڄو نوجوان اسان جو رات جو ويهي ئي انهي ڪري ٿو، فلمون ڏسي، گانا ڏسي، ميوزڪ ڏسي، ڊراما ڏسي، اهو استاد جيڪو ويٺو آهي نه اسان جي نوجوان کي پوري پڙهائي پيو ڏي ته فلاڻي کي ڪيئن ڪٽڻو آهي، فلاڻي کي ڪيئن ڪرڻو آهي، فلاڻي. والدين کي سوچڻ گهرجي اسان جو اولاد ڪيڏانهن پيو وڃي. اڳ ۾ اسين منع ڪندا هئاسون نه پنهنجي اولاد کي ابا فلاڻي سان نه ويهجئين. اڳ ۾ پنهنجي اولاد کي چوندا هئاسون بابا فلاڻو چور آ، فلاڻو ڊاڪو آ، فلاڻو زاني آ، فلاڻو شرابي آ، فلاڻو سوپاري ٿو کائي، فلاڻو گٽڪا ٿو کائي، فلاڻي سان نه ويهجئين. چوندا هئاسون نه اڳ ۾ ڇا جي لاء ته برو ٿي ويندو. اهو ئي ساڳيو پيء پنهنجي معصوم پٽ کي، معصوم نياڻي کي هٿ سان موبائل ڏي ٿو، ڀلي وڃي پنهنجو ڪارو ڪر. پوء ڇو ٿا چئون ته يار هيئن ٿي ويو هون ٿي ويو. جيڪڏهن توهان نااهل کي نااهل ترين شخص کي جيڪڏهن توهان انهيء منصب تي ويهاريندو جيڪو لائق ئي ناهي، چور کي توهان رکوالو ڇا ڪندو؟ اڄ اسان پنهنجي اولاد کي هٿ سان هي شيون ڏئي ڪري بگاڙيون ٿا. ڪڏهن اسان سوچيو آ هي معاشري جي بربادي ڇو ٿي آ؟ ڇو ادب نڪري ويو آ؟ ڇو احترام نڪري ويو آ؟ ڇو لحاظ نڪري ويو آ؟ علماء جو ڇو مقام ڪونهي؟ اڳ ۾ وڏو مقام هيو، علماء جو احترام هيو، ادب هيو. جڏهن وڏن جو ئي ادب ڪونهي ته علماء جو ڪهڙو ادب احترام ٿيندو؟ بنيادي آ ته هي شيء آ. اسان ڪنٽرول نه آهي ڪيو. بيان چيم اهو پئي ته اسان جي نوجوان جي جيڪا راتيون آهن اهو ڏينهن ٿي ويو آهي، ڏينهن راتيون ٿي ويون آهن. سڄي رات هن جي پويان ۽ ڏينهن جو پوء همراهه ستو پيو آهي. فجر جو ٽيم ٿيندو يا فجر کان اڌ ڪلاڪ پهرين ڪلاڪ پهرين همراهه ٿي سمهي رهيو. هاڻي سائين نمازون ڇٽيون، هر شيء ڇٽي. جنهن نوجوان کي هن سسٽم کي هلائڻو هيو، اڳتي ڪرڻو هيو، اڙي پنهنجي نوجوان کي سمجهايو، پنهنجي نوجوان کي ذهن نشين ڪرايو ته اسان جا توهان جا بزرگ ڪهڙا هيا، اهي ڪهڙو ڪم ڪري ويا، اسان جا وڏا ڇا هيا، هنن جو تعلق ڪنهن سان هيو، هنن جو ربط ڪنهن سان هو، جوڙ ڪنهن سان هيو، هنن جي صحبت ڪنهن سان هئي، ديندارن سان هئي، علمائن سان هئي، فلاڻن فلاڻن شيخن سان هيو، بزرگن سان هيو، پير هنن سائين سائين وارن سان هيو، سائين محب الله شاهه، سائين بديع الدين شاهه، پنهنجي اولاد کي شيون ذهن نشين ڪرايو. اڄ خبر ئي ناهي ته ڀلي کين توهان پڇو سائين بديع الدين شاهه ڪير هيو؟ حالانڪه دنيا جي ڪنڊ ڪڙڇ تائين سائين وارن جو نالو آ ۽ سائين جا حرمين شريفين جي امام، حرمين شريفين جا امام، خطيب، مبلغ، داعي شيخين ڪريمن جي شاگرد آهن ۽ دنيا اڄ تائين فيض ياب ٿي رهي آ پر اسان جو هي خطو جيئن پوء تيئن وڏڙا وڃن پيا، اسان پنهنجي نوجوان نسل کي اهو سبق نه ڏنو آ، اهو درس نه ڏنو آ. ڪيسين تائين ٿيندو ائين؟ شيخ صاحب اهي ڳالهيون ڪيون پئي نه، اهي ڳالهيون پهچن ٿيون ڪنن تائين، نماز پڙهڻ لاء تيار ڪونهي. هيڏي ساري ماشاءالله مسجد ٺهي آ، اڳ ۾ مسجدون ڪونه هيون ايتريون. الله جي مهرباني سان هر ڳوٺ ۾ تقريبن هڪ هڪ ٻه ٻه مسجدون شيخ ويچارا محنتون ڪري ڪوششون ڪري دنيا وارن سان هن هن کي چئي ڪري سولو ڪم ڪونهي منهنجا ڀائرو لکين رپيا خرچ ٿين ٿا ڇا جي لاء مسجدون ٺهن ٿيون؟ اسان جو گهر جيڪو آهي اهو مسجد جي ڀرسان آهي، پنج دفعا اذان ٻڌون ٿا پر اهو ايتري به اسان کي توفيق ڪانه ٿي ملي، موبائل تي ويٺا هونداسون، واٽس اپ هلائينداسون، فيس بڪ هلائينداسون، ڪچهريون ڪنداسون، گٽڪا کائينداسون، سوپاريون کائينداسون، مين پڙيون کائينداسون، مجلسون هلنديون، ڊراما هلندا پر ايتري به توفيق ڪانه ٿيندي جو اچي الله جي سڏ کي ماڻهو قبول ڪري ۽ نماز. 30 سالن جو فرق آ، ڪيترو فرق، ڪيتري تبديلي اچي وئي آ. اسان جي علائقي ۾ قومپرستي جو رواج آ. ڳالهيون آئون ڪهڙيون پيو ڪيان، پنهنجي اولاد کي بچائڻو آ. انسان جي زندگي تي ڪو ڀروسو ڪونهي ۽ اهو به ياد رکجو متان ان ڀل ۾ هجون اسان ته اسان جيڪڏهن نمازي وڏڙا ٿي وياسون، نماز پنجين وقت پڙهون پيا، اسان جو نوجوان جيڪڏهن نمازي نه آهي، بي دين ٿئي پيو، اسان پنهنجي جان ڇڏائي، هو ڄاڻڻ جو ڪم نه. آئون جيڪڏهن ٿي سگهي ته پنهنجي جان ڇڏائي به وڃان يا آئون گنهگار هجان، الله سائين مون کي رحم ڪري، معاف ڪري، جنت ۾ وڃي سگهان ٿو، پر جيڪڏهن منهنجي پويان منهنجو اهل عيال، اولاد، اوڙي پاڙي وارو جيڪڏهن منهنجي مٿان اچي بيٺو نه، پوء تهجد گذار به هوندس نه، ڪو فائدو ڪونهي. دنيا جي فڪر آهي نه پنهنجي اولاد جي لاء، ها پنهنجي اولاد جي لاء سائين وڏي ڪوششون ڪيون ٿا، دنياوي معاش جي لاء ڊاڪٽر ڪيان، انجنيئر ڪيان، فلاڻو ڪيان، هي ڪيان، هو ڪيان، ته دنيا جون هي چند گهڙيون جيڪو آهي ڪنهن جو محتاج نه رهي، پريشان نه رهي، پوء اسان کي آخرت جو فڪر ٽڪي جو ناهي. ڀلي کڻي اسان جو اولاد مري، نماز نه پڙهي، روزو نه رکي، ايمانداري سان ٻڌائجو، رمضان جو مهينو گذريو آهي، ايمانداري سان ٻڌائجو، بل الانسان علي نفسه بصيره، هر شخص کي خبر آهي آئون ڪيئن ڪيتري پاڻي ۾ آهيان، ايمان سان ٻڌايو، ڪيترا اسان مان هتي جيڪا موجود آهن، سڀني روزا رکيا؟ 30 روزا رکياسون، 29 روزا رکياسون، ڇا اسان روزا رکي نمازون پڙهيوسون؟ ڇا روزا رکي ڪري اسان پنهنجي زبان کي لگام ڏنو؟ ڇا روزا رکي ڪري اسان فلمن کان بچياسون، ڊرامن کان بچياسون، ڪنن کان گلا غيبت کان بچياسون، ڪوڙ ٺڳي کان بچياسون، سود کان، حرام ڪاري کان؟ ٻڌايو اسان پنهنجي اولاد کي نصيحت ڪئي، ترغيب ڏني؟ منهنجا ڀائرو ايترو آسان ناهي. صحابه ڪرام رضوان الله عليهم اجمعين ههڙي عظيم جماعت آ جنهن جو الله رب العالمين ڪائنات جو خالق مالڪ رازق حاجت روا مشڪل ڪشا قرآن ڪريم کي پڙهي ڏسو ايڏيون وڏيون فضيلتون منقبتون بيان فرمايون صحابن جي لاء ۽ اهي صحابه جنتي جنتي بشارت زندگي ۾ ملي آهي پر ڏسو قيام الليل ۾ آهن، فرائض ۾، نوافل ۾، دنيا دين جي هر شيء ۾ پورا لٿل هيا. اهو ناهي ته هاڻ سائين ابوبڪر في الجنه ته هاڻي سائين ابوبڪر ڍرو ٿي ويهي رهيو رضي الله تعالٰي عنه، هاڻ نماز هلڪي ٿي وئي، هاڻ نفل ختم ٿي ويا، نه بلڪه اڃا وڌيڪ شوق پيدا ٿيندو هيو. هنن کي ته گيرنٽي هئي ته هي فلاڻو صحابي جنتي هيو ۽ عثمان جي کان پوء جيڪڏهن تون ڪو نفلي ڪم نه ڪرين تنهنجي لاء اهو ئي ڪافي آهي، پر عثمان اڄ به روئي پيو. اسان کي ڪهڙي گيرنٽي آهي؟ آهي ڪنهن جي گيرنٽي؟ ڪهڙو شخص آهي صحابه کان بعد جيڪڏهن اهو دعوو ڪري ته آئون جيڪو پڪو جنتي آهيان يا فلاڻو امام پڪو جنتي آهي؟ نه، صحابه کان سواء ڪنهن گيرنٽي ناهي. پوء اسين ڇا جي آسري تي ويٺا آهيون؟ ڪنهن جي آسري تي ويٺا آهيون؟ ۽ اسان جي دعوت اها آهي ته قيامت جي ڏينهن انبياء ڪرام عليهم الصلوة والسلام به هٿ مٿي ڪندا، نفسا نفسي، هر ڪو نفسا نفسي جي عالم ۾ هوندو، نفسي نفسي زبان تي هوندو، ڪو مرشد، فقير، پير، ولي ڪنهن کي طاقت ڪانهي، اسان جي دعوت اها ئي آهي. اسان کي عملي طور تي ڪري ڏيکارڻو آهي، ڪرڻو آهي اسان کي. پر اسان جو معاشرو هر شيء اهو ئي ساڳيو شرڪ، تڪليف ٿي، بيماري ٿي، اوهان ڀيل ڏي ڦيڻو رکايو، ڪولهي ڏي ڦيڻو رکايو، ڪولهي ايندا، اسان جو ايترو ايمان، پوء ڇا جي اسان جي، اسين ويندا آهيون نه، اسان جي ڪئي دوست چوندا آهن سائين اسين سعودي ويندا آهيون، فلاڻي علائقي ۾ ويندا آهيون، پوء اسان کي اسين پڇندا آهن توهان ڪٿي جا آهيو، سائين اسان سعيد آباد جا آهيون، ها شيخ العرب العجم جي علائقي جا آهيو. شيخ العرب العجم جي علائقي جو توهان اهو قدر ڪيو آهي نه؟ شيخ العرب العجم جو توهان زندگي حالات زندگي آئون سمجهان ٿو ته گهڻن کي سائين جي حالات زندگي کان آگاهي به ڪانه هوندي. منهنجا ڀائرو جيڪڏهن اهي ٻئي شخصيتون جيڪڏهن نه عالم عرب ۾ هجن ها، هن خطي کان سواء ڪنهن ٻئي خطي ۾ هجن ها نه، سائين وارن کي هو نراڙ تي رکن ها، پر سائين وارن جو اسان اهو قدر نه ڪيو جيڪو ڪرڻ گهرجي. هو وڏيون هستيون هيون، هنن کي الله سائين وڏين خوبين سان نوازيو هيو، وڏي مقام وارا هيا. الله سائين جنهن علم سان نوازيو، جنهن تقوي سان نوازيو، جنهن ايمان سان نوازيو، جنهن يقين سان نوازيو، هنن کي عرب، اسان عجمي عرب مڃن ٿا. اسان ڇا درس ڏنو آهي پنهنجي اولاد کي؟ اسان پنهنجي معاشري کي ڇا درس ڏنو آهي؟ اسان ڇا پيا سمجهايون پنهنجي اولاد کي؟ بهرحال بزرگ ويٺا آهن اسان جا، اهي به توهان جي سامهون انشاء الله گفتگو عرض رکندا. بيان ڪرڻ جو مقصد اهو آهي ته اسان جي معاشري ۾ يقين ڄاڻيو هر برائي اسان جي معاشري ۾ علائقي ۾ اچي چڪي آهي جنهن جي باري ۾ اسين چونداسون ته يار اها اسان ۾ ڪانهي. آخر انهن شين کي ڪير ختم ڪندو؟ ان جو وجه ڇا آهي؟ ان جو سبب ڇا آهي؟ ڪڏهن غور ڪيو آهي اسان؟ حالانڪه علماء موجود آهن. اصل وجه اها آهي ته اسان پاڻ دين کان دور ٿيا آهيون. ڇا کان دور ٿيا آهيون؟ جيسڪو ماڻهو مسجد کان ٽٽو نه، اهو ياد رکجو، جيڪڏهن چاهيو ٿا اسان جي زندگي، دنياوي زندگي، اخروي زندگي، معاملات بهتر ٿين، ان جي لاء ضروري آهي ته پنهنجي پاڻ کي مسجد سان جوڙيو. جيڪو ماڻهو مسجد کان ٽٽو، اهو ياد رکجو، مسجد کان جيڪو ماڻهو ٽٽو، اڄ هن جي نماز وئي آهي، سڀاڻي هن جو عقيدو خراب ٿيندو. ۽ اهو ئي آهي اسان سان. هي جيڪي به اسين ڏسون ٿا نه، جيڪي غلط ڪمن ۾ ڦاٿل آهن، انهن جي بنيادي وجه اها آهي ته ڪلهه اگر نمازي هيو نه، ڪلهه اگر مسجد سان جڙيل هيو، ڪلهه اگر تهجد گذار هيو، اڄ جيڪڏهن بي ايمان آ، بدمعاش آ، ڪرمنل آهي، ان جي بنيادي وجه آهي ته ان مسجد کي ڇڏيو. سو خدارا پنهنجي پاڻ کي مسجد سان ڳنڍيو. هيڏيون ساريون مسجدون ٺهن ٿيون، انهن کي توهان آباد توهان نه ڪندؤ ته آخر ٻيو ڪير اچي آباد ڪندو؟ هيڏي ساري مسجد آهي ۽ ان ۾ جيڪڏهن چار ڄڻا اچي ويٺا نماز پڙهن پوء فائدو ڪهڙو ٿيو؟ ڪجهه احساس ڪيو، سمجهڻ جي لاء تيار ٿيو، پنهنجي پاڻ کي تيار، پنهنجي پاڻ کي تيار ڪيو، پنهنجي اهل و عيال کي تيار ڪيو، پنهنجي اولاد کي تيار ڪيو، پنهنجي اولاد جو فڪر ڪيو. هن دنياوي زندگي کان وڌيڪ فڪر جنهن شيء جو ڪرڻ گهرجي اها اخروي زندگي آهي، ڇو جو دنياوي زندگي غريب غربو به گذاري ويندو، امير به گذاري ويندو. دنيا ڇا آهي؟ ڪن في الدنيا ڪانڪ غريب او عابر سبيل، ماڻهو مسافري وانگر زندگي گذاري يا اجنبي. پر حقيقت اها آهي دنيا ۾ به خوش نصيب اهو آهي، دنيا ۾ به اطمينان سان اهو ماڻهو رهندو جيڪو ماڻهو دين ۾ اڳتي هوندو. اهو ياد رکجو، اهو ڪڏهن به اسان ان ۾ ڳالهه نه سوچڻ گهرجي ته يار دنيا هوندي ته اسين خوش هونداسون. جيڪڏهن ائين هجي پوء ته اسان جي معاشري ۾ ارب پتي ماڻهو آهن، انهن کان وڃي توهان پڇو ته اهي ماڻهو سمهڻ کان پهرين هيتريون لپ گوريون کائيندا آهن پوء سمهندا آهن. دنيا ۾ جيڪڏهن سڪون جو اچي نه انهن کي. سڪون دين ۾ آ، مسجد سان تعلق رکڻ ۾ آ، مسجد سان جڙڻ ۾ آ، الله جي ذڪر ۾ سڪون آ، الله جي ذڪر ۾. بهرحال وقت ڪافي گذري چڪو آهي، اهي چند شيون توهان جي سامهون عرض رکيون آهن. خلاصه ڪلام اهو آ، وري به توهان کي اها ڳالهه جي تاڪيد ڪيان ٿو ته پنهنجي پاڻ کي دين سان جوڙيو، قرآن سان جوڙيو، حديث سان جوڙيو، الله جي الله وارا جيڪي ٻانها آهن، علماء آهن، بزرگن سان پنهنجي پاڻ کي جوڙيو، نه ته علماء سان نه جڙيو، ڇو جو اصلي شيء جيڪڏهن مارڪيٽ ۾ توهان اها نه ورتي ته نقلي ڳچيء ۾ پوندي ۽ ائين ئي ٿئي پيو. علماء کان ٽٽو پوء توهان ڪنهن انجنيئر جي ور چڙهندؤ، جيئن اڄڪلهه توهان کي نظر اچي پيو نه انجنيئر جو، تنهنجو انجنيئر جو تنهنجو ڇا آهي ڪم دين ۾؟ پوء انجنيئرن جي ور چڙهندؤ، ڪنهن لوفرن جي ور چڙهندؤ، جن کي قرآن شريف پڙهڻ سان نه صحيح طرح نٿو اچي. تنهن جي ڪري الحمدلله علماء موجود آهن، انهن سان جڙو، انهن سان پنهنجا معاملات ڊسڪ، انهن سان معاملات پنهنجا بيان ڪيو ته هي پريشانيون آهن، هي معاملات آهن، اسين ڪيئن سيٽ ڪيون، انشاء الله ڪم سيٽ ٿي ويندو. بهرحال الله رب العالمين کان دعا آهي اسان توهان سڀني مسلمانن کي هدايت ڪري، جيڪو ڪجهه ٻڌوسون ان تي عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. واخر دعوانا ان الحمدلله.